Bonjour les filles, j'espère que vous allez bien. Aujourd'hui on se retrouve à nouveau avec une nouvelle vidéo. J'espère que ça va vous plaire. Vous étiez nombreuses à me demander ce genre de vidéo parce que la dernière fois j'ai fait une vidéo qui parle de la CAF, qu'est-ce qu'on doit faire, comment ouvrir un compte de la banque et tout. Et après vous étiez nombreuses à me demander ce genre de vidéo. Et aujourd'hui je viens vers vous pour proposer cette vidéo qui parle du problème des femmes avec leur mari, qui contrôle leur vie, même si elles travaillent ou elles ne travaillent pas. Il y a plein de personnes qui vivent cette vie malheureusement. Alors je viens avec vous comme ça, avec cette vidéo, je filme et je suis contente de partager mon expérience, ma propre expérience avec vous et j'espère que ça vous a plu. Voilà, je commence en français mais je ne vais pas finir toute la vidéo en français car il y a plein de filles qui me demandent à chaque fois de parler en français ou présenter une vidéo entière en français. Alors je ne sais pas pourquoi mais voilà. Ils sont des Marocains comme moi ou Algériens ou je sais pas, mais ils demandent à chaque fois. On pleut pas, moi je mélange, à chaque fois je mélange des paroles ou des mots en français avec ma vidéo en arabe bien sûr parce que j'habite en France et bien sûr avec l'habitude et tout, on utilise des mots en français mélangés avec arabe, ça c'est n'importe où, même les gens qui habitent aux Pays-Bas, aux Belgiques ou je sais pas quoi, ils mélangent leur langue avec leur langue d'origine, c'est toujours comme ça en fait. Mais voilà, je vais finir en arabe, comme ça tout le monde va comprendre et tout le monde va apprendre avec moi et tout le monde va savoir mon expérience ou plutôt l'expérience de mes abonnés. Et j'espère que... Voilà les bnat, le mohim, je vais continuer avec vous en arabe parce que beaucoup de bnat ils demandent, vous savez, ils demandent pourquoi tu parles pas. علاش ما ديريش واحد الفيديو اون فرونسي جو سي با علاش واش كيسحب لهم بلي ما نقدرش جو سوي با كابابل نديرو اون فرونسي ولا جو سي با moi je suis fière de mon français هذه كتعرفوها كاملين بكم كو جو سوي فيير اي جي اوكان بروبليم افيك ما لانغ لا لانغ فرونسي وي جي دي فوت جي لاكسون سا سي اوبليجي جي با في ليكول جي ريان في alors سي اوبليجي مي فوز انكيتي با جو في ترافايي سور سا ان شاء الله غيكون عندي الوقت اي تو غادي نخدم على راسي كثار وكثار وكثار. Mais voilà, le moment où je vais continuer avec la vidéo. Comme d'habitude, en arabe, quand il y a des mots en français, je ne sais pas, Allah ne peut pas. C'est comme si je suis en train de me faire un peu de temps. Voilà. Le moment où la vidéo va être connue, je vais faire un peu de temps. Si vous avez la vidéo, vous pouvez faire un peu de temps. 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 وما تعرف لا تهضر لا تخدم لا دير لا دير لا دير. شكون اللي خلاني ندير هاد لا فيديو سورتو مني درت داك لا فيديو بزاف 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 د الميساجات اللي استردوا لي وعاودوا لي قصتهم زعما فريمون سي غراف و واحد البنت اخرى اللي ضرني خاطري وقلت غادي نهضر ما غاديش نقول سميتها وكاو يدوز من هنا شي حد باسكو هي ما قالتليش بارطاجي هاد سيفطات لي اون بريفي في الايميل ديالي الوغ ما غاديش نقول سميتها غادي نقول غير الميساج اللي سيفطات لي. بونجور حنان, ça fait 2 ans que je suis mariée et aussi 2 ans que je suis en France. Je suis en train de regarder votre vidéo sur les femmes maltraitées. Malheureusement, je suis parmi eux. Dans mon cas, mon mari me laisse sortir, mais en condition. J'ai pas d'amis car elle ne voulait pas. Au niveau financier, on a un compte conjoint et j'ai ma propre carte bancaire. Mais il m'en contrôle toujours. J'ai pas le droit d'acheter ce que je veux, sachant que je travaille. Voilà. Il me rabaisse, il a tué ma confiance en soi. Il ne voulait pas des enfants avec moi. En revanche, lui, il a un fils de 11 ans. Je n'ai marre de cette vie. Je voulais votre conseil, s'il vous plaît. Bah, c'est moi, les bnat, vraiment, ma jaoubtach. Mais je vais vous dire, vidéo كامل. كنتمنى حبيبه ما نقولش سميت كنتمنى تكوني هنا الا ما كنتيش هنا راه غادي نصيفط لك انفونسا للفيديو غادي نصيفط لك ميساج في ايميل ديالك ونقول لك شوفي لا فيديو ديال سوسوار مع السته يعني فريمون حبيبه ديالي ضرني الحال بزاف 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 باسكو ديجا تو بارل بيان فرونسي حتى فوت يعني عندك مستوى واعر وخدامه اون بلوس وعندك ان كونت معاه ديجا علاش ديري معاه كونت اوكي نقولوا تكون عندك معاه كونت عندك تا بروبرو كارت بوركوا يل فا تكونترولي دون تا برو يعني في لارجو ديالك انتي
علاش هو يكونترولي كان ما بقيتش كنفهم هادشي. وحاجه اخرى، البنت باغا تولد، باغا تولد، باغا تكون ام، حرمها من الامومه ديالها حيت هو عنده ولد وعنده 11 و... وعلى هاد على هاد الميساج هذا، على داكشي دايره الفيديو. البنات عافاكم عافاكم، فيقوا شويه فيقوا شويه. راه ما عرفتش علاش دابا هاد البنت اللي كتبت لي هادشي، انا عارفاها بلي واعيه مطوره قاريه في المستوى وباينه فيها بنت الناس وكلشي، ولكن كيفاش واحد السيد اللي البارح تعرفتي عليه، ما هو باك، ما هو اخوك اللي كبر معاك، ما هي امك، ما يعني راجلك يلاه تزوجتي به، دار حياته هو، ديجا دارها مع شي وحده، ولد معاه معاها وليد، صافي بغى يحبس، وانتي حياتك واش كان كيقول لك هادشي قبل ما تزوجي به؟ لا. وعلاش دابا واحد الانسان، انا نكون خدامه، انا نعطي لكم على حياتي انا، بزاف د البنات كيبغيو يعرفوا كيفاش انا كان اورغانيزي حياتي مع مراد وهذا. شوفوا نقول لكم من احتى الزد، نهار اللي تزوجت به يعني في ديك 6 موا الاوليه اللي كنكونوا كنورغانيزيو فيهم الوراق ديالي وكلشي، بيان سور من نهار كنت على الدمه ديالو، وقبل من نهار خطبني المهم كان يسرد لي فلوس، يعني ماشي انا ما كنت خدامه ولا لا، يعني كنت كنقول له سيبو عندي ولا شي حاجه، ولكن هو كان كيعرف بلي المسؤوليه ديالو، باسكو الا مشيت عند ندفع الفيزا في طنجة، ولا انا كنت ساكنه في العثيمان القنصليه كانت في طنجة، خاصني نشد لوتيل، لوتيل باش نجلس تما خاصو هو يريزيرفيه لي، يعني ماشي نمشي ريزيرفيه من جيبي، يعني من الاول ول في راجلك شويه يصرف عليك، يعني ياخذ المسؤوليه ديالو من الاول، باسكو الا كنتي كتورغانيزي دابا هذا الفيديو، الا كتسمعني شي وحده باقي كتوجد، الا كنتي انت كتوجدي الوراق مع واحد السيد وكتطلبي الباك انه يشد لك لوتيل ب 600 درهم الليله، بوكوا علاش ما يشدولكش راجلك؟ راه هو خاص انت كديري الوراق باش تمشي عنده، راه حنايا الزواج نتاعنا يعني ملي كنمشيو عند راجل بحال غادي نوليو خدامه ديالو، دابا راه ولاد دينا نديو على الهضره اللي كيعاودوا لي البنات بحال اللي كنتزوجوا باش نكونوا خدامات، يعني خدامه درجالاتنا، يعني نخدمو ياخذ لنا فلوسنا، شنو كاين اخر، الغدا، العشاء، مسح الدراري، دير الدراري، هو يجي يلعب بلاي ستيشن، يتفرج التلفازه وكلشي، وانت تموتي تموتي تموتي، ومني تنقري يقول لك لا انت كتنقري، انت هادي انت هادي، لغد ليه تشوفيه في الزنقه مع واحد اخر، حيت هي ما كتنقرش كتماكيي، وكيمشي يخلص عليها كافي، وكيخلص عليها الغيستوغ وكلشي، وجالسه عليه رجل، جالسه على الكرسي رجل على رجل، وفوالا كيبغيها وكيحماق عليها وكيموت عليها وكيشم فيها ريحه الفخفخ، وانت كيشم فيك ريحه البصله والنقير. عافاكم البنات، راه اقسم بالله الا كيضرني خاطري، باسكو كنشوف كنقول دابا ايماجينو انا من هنا واحد الخمس سنين غادي نكون في نفس لا سيتوياسيون، وصعيبه البنات صعيبه، ملي كنتغلى كنحط راسي في ديك الموقف، والله الا كنتغلى من داخل ديالي، وكنت كنتمنى زعما ناخذوا هاد الهضره ونديروا اليد في اليد ونتحدوا، ان صافي لا للعنف لا للحقره، راه الانسان ماشي ما عندوش عائلته، ماشي لا فان دو موند، راه كيف بلاد الحريه، ولا راه كيف بلاد الحقوق، في بلاد الحاجه الزوينه، راه ما يقدر يدير لك والو، غير فرضي الراي ديالك، ام وكوني امراه ويشوفوك ولادك امراه، يكون عندك قدك، كتخدمي مثلا حبيبه ديالي، المهم ما نقولش سميتك اللي صيفطات لي الايميل، نكمل لكم بعدا القصه ديالي مع مراد، كان كيصيفط لي داكشي اللي كنخسر، يعني قنصله الفيزا داكشي ضروري، وبعض المرات كان كيصيفط لي بزايد بزاف، وكتبقى لي حتى ولا ما كانش عندي، المهم كل شهر كان كيصيفط لي صراحه وقال. مني تزوجنا وكملنا كلشي، مني جيت هنا لفرنسا ما كنتش خدامه في الاول، بقيت شي 7 شهور عاد خدمت، كنا كنجلسوا هادي وهادي، كنا كنهضروا، وقلت له زعما واحد النهار قال لي كي دايره ماماك وهادي وهادي، قلت له مزيان الحمد لله، قلت له مراد شنو بان لك يعني مرة يعني انت كنتي كتصيفط لي هيدا كل شهر ولا كل 15 يوم المغرب، زعما واش تقدر تصيفط واحد المبلغ صغير يعني جوست باش نعاون فيه ماما ولا شي حاجه بحال هكا بوغ فيغ بليزير، تشري شي حاجه اللي بغات، يعني كتشوفوا البنت ديالها راه في اوروبا وراجلها عنده مندا مزيانه مهندس وهادي وهادي، الوغ صافي بليزير انك تعطيها شي حاجه، وانا مراد كان كيعطيني الفلوس زعما الصراحه كان كيدير لي في الكونت، نهار اللي حل لي الكونت كان كيدير لي فيها، مي كيف قلت لكم ما كنت كنعرف بزاف الحوانات، ما كنخرجش بزاف، ما كنتش كنصوت في ديك لومومون في الاول، بالاول ديك 3 موا ولا 2 موا الاولى ما صبتش فيها، الوغ يعني ما كنتش كنمشي لشي بلاصه، وكيف عرفتوا سكنت في ليماي، وليماي ما كانش فيها شي حاجه، السونتر كوميرسيال واكسيو يلاه حلوه، الوغ كان فيه غير كارفور والدي، وديك الشيء كنت كنمشي مع حماتي مع حمايا، وكانوا كيشريو هما، يعني كنا عايشين في دار وحده، زعما الصراحه ناس الخير عمر قالوا لي المورا زعما لا خاصك تسخر ولا جيب الماكله ولا هادي ولا هادي، بابا كان كيجيب كل شيء ديما، كل شيء كاين موجود في الدار، زعما عمر الا ولا بغينا شي حاجه حنايا كنزيدوها الزياده، مي عمر تسمعي ديك الهضره لا خلص معايا هادي ولا دير معايا هادي، جامي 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 دلافي، بحال اللي ساكنه مع ماماك وباباك، صافي
المهم وقلت له زعما شنو بالك هذا؟ قال لي وي با سوسي. قال لي شحال بغيتي هذا؟ قلت له غير شي مبلغ صغير 50 اورو 100 اورو ماما اي سون فو زعما هي تقول لينا غير عيشوا حياتكم. وبصح داكشي اللي وقع ماما كتقول لي نو نو انا ما خاصني خير بنتي زعما داكشي ديروا به شي نتوما شي حاجه وهذه وهذه عادي. مش بدينا كان كيعطيني واحد المقدار ديال 100 اورو. المهم نقولوا ما كاين حتى شي عيب 100 اورو كنت كنصيفطوا لها كل شهر ياكو و صافي بليزير فريمون صافي بليزير. تشري دوا ديالها بغات تخرج تلقى عندها الصرف ماشي ضروري يعطيها خويا ولا شي حاجه بحال هكا. الوغ فوالا او نهار اللي خدمت يعني نهار اللي خدمت خدمت في البلونجري كيقولت لكم خدمت الكونطرا ديال 6 شهور وكنت كنخدم غير الويكاند والويكاند كنت كنجي فيه الا ما زدت سوايع الا ما زدت سوايع كنت كنجي فيها 700 الاورو هكاك تقريبا بالسوايع ديالي حيت كنت كنخدم 20 ساعه الويكاند 10 سوايع في السبت 10 سوايع في الحد صافي. ومني كنت كنزيد سوايع في لاسومان كيعيط لينا اللي كتمرض لشي وحده ولا لا كنت كنجيب في الشهر علينا نفس او يعني نقولوا مليون حنايا صافي. من بعد انا غوتيت المراد ديك المسؤوليه ديالو على ماما مثلا وكنت انا مره نصيفط لماما يعني مره نصيفط لها هكاك بقات ديك صوغو هكاك يعني مره نصيفطها لها نهار اللي ما نكونش مورغانيزي شي حاجه ولا نهار اللي ما ننساهاش ولا شي حاجه بحال هكا حيت ماما الحمد لله ما خاصها خير زعما تما خويا كيدير لها اي حاجه بغاتها. مي كنقول لكم زعما غير نهار كنت كنصيفط لها انا ومراد من ديك الساعه قلت له زعما سي بون انا خدامه صافي نقدر نكوبي بها. وكيف كنا كنديروا هذا مراد كانت ماندا ديالو بيان سور حسم ديالي بزاف الوغ هو كان كي يعني صراحه كيف قلت لكم ملي كنا في دارهم يعني ديك 7 شهور سالينا جينا هنايا في ديك الموم اللي خدمت فيها انا سبحان الله العظيم خدينا هاد الدار خدينا هاد الدار في الاول كريناها واحد 3 شهور جو كخوا من بعد خديناها شريناها الوغ ملي خدينا هاد الدار صافي من بعد كنت كنمشي نخرج نمشي لباري ناخذ نمشي عند ميزون دوموند كانت في شانتلون ولا شانتلي ولا المهم كاين واحد سونتر كوميرسيال تقريبا حدا باغي واقيلا سميتو شانتلي ولا شي حاجه بحال هكا كانت فيه ميزون دو موندو هذا كنت خديت لي بروميير اكسسوارات اللي عندي في الدار وكلشي. كنت كنمشي مراد عطاني لاكارت ديالو وقال لي اوتيليزي مثلا 250 اورو او اوتيليزي 250 اورو ديالو او شفت حويجات اخرين عجبوني وكانت عندي فلوس الو خديتهم فلوسي. ومن بعد هو كان كيعطيني مثلا شحال كان كيعطيني 150 اورو ديال السخره الدار وانا كنت كنزيد 50 اورو ديال اللحم والدجاج وديكشي من عندي وما كانش كيطلبها لي غير انا كنت كنقول له عطيني هاد لاسوم. وفي السيمانه نهار اللي كيكون هو ما خدامش في الويكاند في السبت مثلا كنا كنمشيو عاوتاني كافو كياخذ كلشي هو يعني ماشي انا اللي كنت كنخلص. دابا من نهار خدمت زعما في ماكدونالد وشويه لي شارج تزادوا شويه شرينا وهادي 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 ومعنا دري وتبدل الحال يعني شنو كندير كلشي فلوس سام بعدا ما عمر سقسى فيهم. هضرت ديجا في هاد القضيه في مني هضرت في الفيديو الاولي ديال لاكاف بالنسبه للبنات اللي ما شافوش فيه بزاف النصائح البنات تقدروا تشوفوا يمكن نخلي لكم صندوق الوصف يمكن ترجعوا جوست للي فيديو هاد الربعه الاخرين اللي درت لقاو فيه واحد الفيديو اللي مكتوب فيه قيمه تبقايش ناسه هذاك هو اللي هضرت فيه على لاكاف صافي. المهم هكاك او شنو كندير دابا مثلا مراد كيتكلف بالكريدي ديال الدار يعني كيخلص هذيك الكريدي اللي كنخلصو في الدار او الضو ديكشي كله وانا ملي كنمشي لكارفور وهذا وليت انا اللي كنتسخر الماكله ديال الدار ونهار اللي كيمشي هو راه كيجيبهم من عنده يعني هادشي اللي ولينا نديرو فيه. وبالنسبه لي موب اللي كنبدل وهذا كل واحد شنو كياخذ يعني ما نقول لكمش انا بوحدي اللي كناخذ ولا هو اللي بوحدو اللي كياخذ كل واحد فينا شنو كياخذ وديكشي متفاهمين وما كيكونترولي لي في لاكار ديالي شنو ندير بها. بغيت نشري دابا نشري انا نشري طوموبيله الا بغيت نشريها نمشي ناخذها ما يقوليش لا ولا بالعكس كنتشاور معاه يسكو هذه مزيانه ولا ماشي هذه مزيانه مثلا يعني الحمد لله يا ربي ما مزيرينش ولكن يعني لك القبل اللي ما عندهاش لاش يقول لي مثلا بس ساغيه كاع رجال بحال بحال غير باش تعرفوا يعني كاينين الرجال بزاف ضروري نقول لك على واحد الحاجه الا كيلقاها هو بالنسبه ليه تافه مثلا نمشي نشري لا باليت ديال هو كيعرفني في المكياج ما حتىش يهضر معايا باسكو كيعرفني وبالعكس انا اللي كيبغي يدير لي شي كادو ولا كيمشي كيشري لي فوندو تا مثلا ديال 500 درهم ولا ديال 45 اورو المهم كيعرفني في المكياج ما يهضرش معايا في المكياج نعطي الفلوس. نقول لكم علاش اسمحوا لي زلقت لي الهضره في المكياج يعني انا لاباليت الا خديت مثلا لاباليت هدى بيوتي ب 65 اورو كنعرف بلي تبقى لي واخا هما دايرين فيها الطريق ديال عامين ما كنلوحاش من بعد عامين انا كنلوحها حتى كتسالى ولا باليت عمر كتسالى انا عندي بزاف يعني عمر كتسالى لي لاباليت
هذا ما كان يعني ما كنحشيهاش في العينين الداخل، كنديرها على برا، يعني كنقول الا ما بقاتش كتشد مزيان ماشي مشكل، المهم يعني كيعرفني في داكشي نتاع الماكياج اللي فوندو تا كنستعملهم، وما نستعملش حاجه اللي نتاع 100 درهم اولا نتاع 10 اورو اللي تمشي دير لي اضرار وتغلق لي المسام ودير لي ودير لي، الوغ كناخذ واحد الحاجه اللي تكون غاليه وما فيهاش بزاف السيليكون، ما فيهاش بزاف بارابين وتهلا لي فوجي احسن. فهذيك يعني ما يهضرش فيها، واخا يهضر كنقول له هادو فلوسي ماشيش غيرك، الا ما بغيتيش تشريها لي نتا الوغ هادو فلوسي. بحال دابا مثلا انا باغا واحد الساعه تكون زوينه ديال مايكل كورز وهادي وهادي، مي ما غاديش نشريها انا بديك الثمن، الثمن ديال مايكل كورز غاليين، الوغ نقدر نشري انا بديك الثمن كادو لراجلي باسكو علينا لانيفيرسير ديالنا هاد المارياج، يكون لانيفيرسير ديالو ناخذ له واحد الحاجه غاليه مثلا، بحال في لانيفيرسير ديالو اللي فات خديت له لا سويتش، لا سويتش باش كيلعبوا هكا كانت ب 400 وكيلك اورو، يعني خديتها لهم ماشي مشكل حيت هذاك عيد الميلاد حتى هو كيدير ما اكثر، ولكن باش انا نمشي نشري واحد الساعه نتاع 400 الاورو مثلا وناخذها لراسي بفلوسي ما نقدرش، حيت انا شويه قرزازه بديك الشيء على راسي، يعني انا نمشي ناخذ واحد الحاجه اللي ساعه نقدر نلقاها مثلا ديال جيس ب 150 اورو ولا 170 اورو، ونمشي انا ناخذها ديال مايكل كوكس ب 400 الاورو ولا 300 الاورو، يعني كنقول الا مي كنمشي ديريكت عند مراد، مراد راه بغيت هاد الساعه، زعما الا ما كانتش عندك شي فكره في لانيفيرسير ولا في هادي وفي هادي عافاك خذ لي هادي، باسكو كنعرف بلي يقدر ياخذها لي هو اكثر من اللي نقدر انا ناخذها بالاسوم ديالي يعني. فهمتوني شنو بغيت نقول لكم؟ يعني كاين واحد التفاهم، يعني حتى ولا صرفت انا على داري اولا درت شي حاجه يعني انا بغيت ماشي هو اللي مفورسيني، وبشخصيته كيعرف مزيان بلي الا قال لي لا ما ديريش هادي كيعرف مزيان بلي نقول له انت ماشي شغلك، هادو فلوسي وندير فيهم اللي بغيت، كما انا الا مشيت نقول له لا ما ديرش هادي ولا ما تعطيش لهادي ولا ما ديرش هادي ولا ما ديرش لماماك هادي ولا ما ديرش لخوك هادي ولا هادي وهادي، يقول لي انت شغلك، هادي ماما هذا خويا وهادو فلوسي، هادشي اللي ما خاصش يوصل، يعني خاصكم تكونوا متفاهمين كيف كتبغي انت الخير لعائلتك، بغيه لعائلته، كيف كتبغي ماماك، بغي ماماه. وهاد الموضوع باقي غادي نهضر على واحد الموضوع ديال الحمات مع العروسه، علاش بزاف ديال البنات كيشوفوني وكيقولوا لي سعداتك عندك حماتك بحال هكاك، شوف حبيبه انا نقول لكم نخرج لكم واحد المقطع، حماتي ما عندهاش هي انا عروسه ولكن تلقاوها معايا انا في شكل، باسكو حتى انا هكا دايره، انا كنبغيها بحال ماما وهي حاسه بها، حيت هي ماشي حاشاكم نقول لكم حماره ولا ما كتفهمش ولا ما عارفاش ولا، راه تبارك الله 4 سنين انا هنايا معاهم، يعني في عام واحد تقدر يوقعوا ما نعرفش شحال من مشكل، يعني حتى انا كتعرفني حسبتها ماما مراد راها ماما، وديك التعامل اللي كندير معاها كتعرفني مزيان بلي كنديرو مع ماما، وكتعرف بلي يمكن هي كندير لها اكثر مني كتكون معايا ماما، باسكو ماما كانت معايا وكنت الحاجه الزوينه ولا الحاجه هذا كنسبق بها هي، باسكو علاش انا كنقولها لها ديما في الوجه، كنقول انا انت كنحاول ما امكن ندير لك واحد البلاصه عاد اكثر من ماما، علاش باسكو ماما الا شافت مني شي حاجه تعذرني تقول معليش راه دارتها حيت يمكن هكاك هذيك ماما تلقى لك الاعذار، كنقول لها انت كنحسبك بحال ماما وكثر، ولكن يمكن يجي واحد المومو ما تلقايليش العود حيت انا ماشي بنتك اللي ولدتي من كرشك، على داكشي كنحاول ندير مع هذيك شي بارفي بيان سو، الانسان يقدر يتشد مع الاخر شي مره ولكن عادي بحال اللي شاده مع ماما وكنهضر، بحال اللي كنتشد مع مورا وكنهضر، عادي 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 جدا. المهم هذا الموضوع غادي نهضر لكم فيه مره اخرى، اعطوني مثلا البروبليمات ديالكم مع حماتكم ولا شي حاجه في لي كومونتير وغادي نهضر معكم، باسكو واحد الهضره نتاع واحد لابوني غادي تكوني كتشوفيني دابا في الفيديو قالت لي ديك النهار واحد الهضره وما عجبنيش الحال بزاف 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 بزاف، ما عجبنيش الحال نهائيا باسكو تفكرت ماما تفكرت حماتي تفكرت شي مواقف اللي ممكن يوقعوا لماما الا تجوج خويا، تفكرت بلي ممكن يوقع لي الا تجوج ولدي، واحد الهضره قلتيها لي ما نقولش سميتك بيان سور، مي انا كنبغيك بيان سور حيت انت هضرتي بنيتك فهمت لك، ولكن ديك الهضره اللي قلتي ساسفي با وخاصك تصحي ديك الشيء مع حماتك بواحد الطريقه اللي ديري لها احسن ما يكون وتمشي لعندها وتفرحيها، باسكو حماتك راها بنت الناس وكتبغيك، غنقول لكم شنو قالت البنات، المهم هذا الموضوع كنت بغيت نخليه لديك لحماتي ولكن باش هكاني نعطيكم افكار وتقدروا تعطوني هذا الشيء في الكومنتير باش ندير لكم فيديو اخر على الحمات والعروسه ديالها. قالت لي باللي سعداتك حداك حماتك كدير البسطيلات دير بريوات تعرف دير بزاف ديال الحاجات، قالت لي انا فوق ما نمشي عند حماتي ما كتعرف دير لي غا سكسو، فوق ما نمشي كتعرف دير حاجه وحده هي سكسو، وهاد الهضره ما عجبتنيش بزاف بزاف بزاف، وجاوبتها قلت لها حبيبه الا هي كتعرف دير غير سكسو انت وجدي لها البسطيلات وجدي لها البريوات وديهم لها، باسكو هادشي اللي كنت غادي ندير انا لو كان حماتي ما كتعرفش توجد هادشي،
فهمتوا البنات يعني فهمتيني حبيبه اللي كتبتي لي هذا الكومونتير سا سوي با ترو لي داكشي وزعما ما يصلحش كاع ديك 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 الهضره تقال باسكو هاد حماتك اللي كتفرح بك بالكسكس وكتحيد ديك الحمل اللي عندها وكتحطو لك ولا ديك الكسكس بالدجاج وكديرو لك وديك الخضره يعني فرحانه بك وراه سكسو حبيبه كياخذ الوقت اكثر من داكشي داك التفات في الاخرين يعني خاصك غير تفهمي بلي هي راه فرحانه بك الوغ انت خاصك تمشي تبوسي لها اليدين وراسها وطلبي لها السماحه واخا هي ما عارفه شنو قلتي فيها يعني طلبي لها السماحه في قلبك غير سلمي عليها بالقلب ودي لها معاك شي حاجه اللي حتى هي تشهى بها راه كاينين الناس بحال ماما انا يعني تعرف دير البسطيله تعرف دير بزاف الحاجات ولكن كيعجب لها الحاجه بخاتيك كيعجبهاش تصدع راسها سورتو دابا بابا مات الله يرحمه تما فين فشلت نهار اللي بابا مات فشلت وخويا كياكل في الزنقه انا ملي كنت خدامه كنت كناكل في الزنقه كنجمعوا هي نهار الجمعه على ديك الكسكس نيت على داكشي فكرتني في ماما بزاف وما عجبنيش الحال انه يتزوج خويا ويبقى يدي مراته عند ماما وتحط لها وتكبر بها مثلا الكسكس ولا الطاجين بالبرقوق وتبقى تقول ايوا صافي فوق ما كنمشي عندك كتحط لي غير ديك الكسكس ولا الطاجين بالبرقوق هاد الهضره سا سفي با يعني ما خصهاش تقال وعافاك حبيبه صحي الغلط ديالك والمونتاليتي ديالك باسكو هادشي ما خصش يكون عندك في القلب على داكشي كيتكون عندنا واحد الحقد وواحد السم من ناحيه الام ديالنا الثانيه وهي راه ما هي الا ام وانا لو كان ما كنتش يعني كتجيني شويه حشومه ما عرفت لو كان كنعيط لحماتي ماما حيت يعني ما كاينش لا ديفيرونس كنعاملها بحال ماما الام ديالي الثانيه حتى جيت شي حاجه عيطت لماما ما خداتش عليا كنعيط لها ليلها يعني اي حاجه توقف معاك توقف معاك يعني خاصكم نتوما تعاملوها مزيان خليونا من هذا غادي نهضر معاكم في الموضوع اخر يعني حتى تدومونديو لي هادشي في لي كومونتير غنديرو لكم اوكي راه ما اديو يعني مولفين معايا ياك البنات كنهضر بزاف وفي النص كندخل من حاجه ونخرج الحاجه المهم البنات فين كنا كنا في الرجال ديجا انت خدامه ياك خدامه على راسك عندك الكونت ديالك ماشي ضروري تبقى لك الكونت مشتركه مع راجلك ديجا باسكو دابا خدامه ما بقيتيش نهار الاول تدخلك معاه تقدري تحيديها الا كتلقاي بلي كيكونترولي لك بزاف ثاني حاجه نهضر لكم على راسي انا الكونت ديالي راجلي عنده الكود عنده كلشي الكونت ديالي كاينه بغى يدير الفيرمو يديرو بغى يدير هادي يديرو ولكن انا كنثق فيه هو كيثق فيا الوغ حتى واحد ما كيحادي الكونت الاخر بلا ما يتشاور يعني هو يراقب مثلا الا خدا مثلا عندي شي حاجه كنخلصها وهادي وهادي كيراقبها كيشوف واش خداوها مثلا اولا مره نكون كنشوفها انا يقول لي حقا ما شفتيش فلانه راه خداو هذاك وداك الساع فيغمي ديري الفيغمو مثلا طلعي تما شويه الفلوس راه علاه تكوني زعما في ديكوفير وهادي وهادي يعني كيراقب معاك ولكن ماشي هو يكونترولي لك الاخر ديالك باسكو باش تكونترولي واحد الحاجه ديال مرتك راه صافي با وباش يجي الراجل يقول لك انا ما باغيش نولد دابا علاش انا باغا نولد علاش ما نولدش دابا واش ما طايقش ما عارفش راسك واش تبقى معايا ولا تبدل نياك على داكشي ما باغيش تولد معايا حيت انت دابا عندك الدري وانا قلتي لي هادشي نهار الاول قبل ما نتزوج بك واش قلتي لي بلي ما نولدش معاك لو كان قالها لك هذه حاجه اخرى الوغ واش قلتيها لي انا بغيت ولادي يا اما دير لي الولاد يا اما شوف خرج مع عليا من هنا انت ما تخرجيش قول له خرج عليا من هنا يا اما دير لي الولاد بغيت الولاد ما تكونتروليش حياتي انا خدامه كنخدم نهضروا نيشان شوفي السالير ديالو شحال كيشد شوفي الخدمه ديالو شحال كيجيب فيها حطي الخدمه ديالك شحال كتجيبي فيها هو شنو كيخلص عندكم دار شريتوها صافي كملتوا الكريدي ديالها يلا حطوا كيخلص الماء والضو كيخلص الماكله انت شنو غادي تخلصي تخلصي لاكوش مثلا الا عندك دراري تخلصي ديك التفاتف اللي كيحتاجوهم للدار نعطيكم باغ اكزومبل داكشي اللي كندير انا حتى حماتي كديرو باسكو تعلمتو منها شويه هي نهار اللي كتمشي لمكازا باش تسخن الماكله للدار عندها الشيك دراجلها الكونت دراجلها وهي اللي كتعرف شنو فيها حيت عمي في شكل ما راه في ديك العالم وكيثق فيها وما كيعرفش في ديك تخربيق البنكه وهادي الوغ كتاخذ الشيك ديالو نهار اللي كتسخن الماكله ولا كتعمل الشيك ديالو هادي ديالو يعني الماكله للدار ديالو اي حاجه خدتها للدار نقولوا يا ربي الطابي ديال التواليت حاشاكم غادي تسجلوا عليه باسكو ديال الدار الحاجه اللي كتاخذ هي بغاتها للمكازا ولا ديك الشوكولا ولا شي حاجه بغاتها ليها غوج اليف ولا ماسكارا ولا صباغه الشعر ولا فولار ولا شي لعيبه بغاتها هي راسها بوغ فيغ بليزير هذاك الشيء كتخلصوه هي من جيبها الا شرات لي موبل بغات تبدل الطبله هو شرا لها طبله ديجا هي بغات تبدل الطبله غادي تشريها هي ولكن شي حاجه محتاجينها للدار يعني بحال ملي كتبني كوزينه ولا كتصايب لي طرافو كيديروا النص بالنص حيت راه حتى واحد بوحدو ما يخلص بوحدو حتى في الدار باش يكملوا الكريدي ديالها هذا داروا النص بالنص هي كانت كتخدم هو كيخدم من هنا ولادهم خدامين كيعاونوا من هنا الوغ سالاو داكشي اي اسره تكون سعيده وناجحه الا بالتفاهم وليو تمشي انت تدبزي معاه مثلا
لا انا لا انا خاصني فلوسي بوحدي، هادو فلوسي خدامه ودايره، علاش نخلص معاك انت هادي وعلاش ندير معاك انت هادي؟ كيولي واحد الحرب، وحتى هو غادي يقول لك اوكي حتى انا نحبس نخلص هادي ونخلص هادي، علاش انا نخلص بوحدي؟ انت خدامه انا خدام، فوكوا انا نخلص بوحدي؟ يعني من الاحسن هادشي يكون عنده ورقه وستيلو وكلشي تحط عند الطبله، شنو كطلب مني؟ هادي وهادي وهادي، ياك انت شنو كتخلص؟ هادي وهادي وهادي. انت كتخلص قده، انا كنتخلص قده، يعني لوجيكمو الا كان هو كيتخلص اكثر انت تخلصي اقل حاجه، الا كنتي انت كتخلصي اكثر منه هو يخلص اقل حاجه، يعني يعني لواحد على حسب باش يبقى لك انت شويه. بيان سور الوالدين ديالكم ما تنساوهمش، البنات واخا يكونوا لاباس عليهم باسكو سالوي في انورميمون بليزير انهم يوصل لهم، واخا ربي غير ساكونتوهم من عائلتهم، سورتو الناس اللي كاينين في الجزائر. الجزائر راكم عارفين مزيان بلي 50 اورو في الجزائريان بالدينار شحال كتسوى، يعني كتسوى راه 150 اورو قالوا لي واقيلا كتسوى على 1000 اورو هنايا، يعني ما تنساوش البنات راه 50 اورو هنا في فرنسا راه ما كتشري بها حتى ماسكارا، لا تشري بها ماسكارا واحد البوماليف. الوغ ما تنساوش والديكم، حتى الا راجلكم خايب خايب لواحد الدرجه ما لقيتوش معاه الحل عندكم الدراري وهذه وهذه كيبغيش يعتق والديكم، خذوا 50 اورو ليكم. بغيتها عجبني واحد العكار عند واحد فلانه، عجبني واحد الفولار، عجبني واحد السجاده، عجبتني واحد المبخاره، عجبني شي حاجه عطيها لي باش نجيبها. راه الراجل ما فيهش ديك الملاحظه فين هي المبخاره، فين هو ديك الغوجه اللي شريتي، فين هي الخاتمه اللي شريتي، اولا فيهمش هادشي. يعني الرجال الملاحظه يخليوها منهم ما كيلاحظوش، يعني فريمون انا راجلي الا مشيت بدلت دابا نبدل له الصالون دابا نجيب واحد في بلاصتو كحل مختلف شويه والله ما يلاحظوا، يجي يجلس يسحب له هو نيت. يعني كاين رجال اللي كيلاحظوا كاين لا وقيله، ولكن بالنسبه لي الرجال يعني اللي كنعرف من غير من عمي خويا خو راجلي، المهم الناس اللي كنت كنعرفهم رجال ما كيلاحظوش نهائيا. الو فوالا طلبي له طلبي له من حقك الا ما كنتيش خدامه، طلبي له 50 اورو بوغ سفير بليزي، علاش انا مجوجه بك وبواحد الطريقه اللي لابقه عاديه كي كنقولوا تلحلحي ولا كي كيقولوا لها ما عرفتش نقول شي بصح. المهم ديري معاه الحلاوه تلسان وديري راسك بالنوتة عافاكي، وانا محتاجه حتى انا بوغ سفير بال باش نبان حتى انا زوينه، سان في بليزير نزوق لك ليلك. يقول لك شغاديري بالماسكارا ولا الغوجاليف واش باغا ديري في برا؟ قول له لا انا باغا نديرها لراجلي حبيبي ناناني نانانا، هكا راه الراجل دغيا تاكلي له المخ ماشي يعطيك 50 اورو سيري انت جبدي واحد الغوجاليف ديالك قديم قول له ها هو خديتو جا معايا سيتو او 50 اورو سيري سيفتيها لماماك، حيت في الجيري عندهم 50 اورو راه بزاف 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 وغادي تفرحيها، واخا يكون لاباس عليكم واخا يكون ما محتاجاكش نهائيا تيفتي لها شي حاجه، مي سافا لوي فيغ بليزير تقيني. تشري باي حاجه تيعجب لها الحال تقول هذه صيفطتها لي بنتي، مي ميلا كنتي شريتي لها دي بتيت تروك وتصيفطيهم لها في الكار ولا المهم اي حاجه، وما تخليوش سورتو البنات اللي خدامين. انا قلت لكم شنو ديروا، اتفقوا حطوا كلشي في الطبله، بغا تبارك الله ما بغاش راكي بخدمتك، بالنسبه للبنت اللي صيفطت لي الايميل راكي بخدمتك الحمد لله كتهضري، ما بغاش يولد معاك. الدار الدار الا كان كيخلصها هو ولا عندكم دار ونصوم خلصتوها مره راه كتعرفي، يعني هضري معاه بوغ لا ديغنيير فوا قوليها له نيشان، قول له شوف انا ما قدرتش تكونتروليني، انا راني مرا مستقله بخدمتي، حتى انا عندي لي باغول ديالي، حتى انا باغا نهضر، حتى انا عندي الحق ديالي انني نقول شنو باغا، ومن حقي نستعمل الفلوس ديالي في شي حاجه باغاها. قول له شوف انا منقده وانا خدامه وفلوسي ما درت بهم حتى حاجه بحالي، وماشي كاع بحال قراناتي كلشي يلبس اللي كاينه لاموت كلشي يدير هادي كلشي يدير هادي، وانا ما نقدر نشري حتى حاجه الا بغيتها. داك الساعه الا لقيتيه باقي كيدخل ويخرج هذا قول له شوف اولاد الناس انا جيتك قود انا بغيت ولادي وبغيت نوتيليزي الفلوس ديالي فاش بغيت انا، يا اما نعاونك شويه هنايا والباقي كيبقى لي لي انا وكيرجع لي لي انا، واش نجمع منهم واحد لابارتي؟ بيان سو خاصكم تجمعوا واحد لابارتي وكاو يوقع شي حاجه ولا كيكون عندكم واحد البلاصه فين كتفيرميو شويه هكا احسن، واخا ديروا تما 50 اورو راه كتكبر كل شهر صافي. المهم قولوا شنو شنو انت ما بغيتيش، شوف شنو نديروا ولد الناس معاك كلشي الحقوق ما عندك منيش تخافي، حيت واحد الراجل اللي غادي يبغي كونتروليك ويحطمك على درجه انه يحيد لك كونفيانسا فيك، وانا متاكده باللي راكي انفام انكرويا تكوني انفام يعني جميله وقاريه وواعيه
وجايبه راسك في خدمتك، جايبه راسك في حياتك، وعارفه باللي تكوني نقيه وكديري له كلشي المستحيل، وفي الاخر يبقى يحطمك غير باش ما تكونيش احسن منه. هو عارف مزيان الا كنتي خديتي يعني الا عطاك شويه ديال كي كنقولوا احنا ماشي الحريه، الحريه راه من حقك. الناس نتاعنا زمان كانوا كيموتوا على هذيك الحريه، وانت كانت عندك وتجي عند نقول شي عجب دابا وتجي عنده هو ويحيد لك حريتك، هذيك بزاف عليها. الحريه راه هي عندك بزز منه ومنك انت نيت، بزز منه حريتك عندك وثقتك في نفسك عندك. الوغ انت الا باغا تحيديها وتستسلمي هذاك كيرجع لك. مي حاجه وحده، اولد الناس انا ها شنو كندير المسؤوليه ديالي اتجاهك، كان ما كنخلي ما نعمل، محتاجه نولد ندير ولادي وربيهم، فلوسي كنعاونك فاش قضى الله، والباقي خاصني حتى انا نفكر في راسي والمسائل ديالي. دابا من هنا الفوق غادي نحل كونت بوحديتي باسكو حسي ميو باش يكون عندي كونت ترونكيل، واخا نعطيك الكود سي با غاف، مي يكون عندي واحد الكونت بغيت هذا، واصلا ما محتاجاش تشاوري معاه نهائيا في هذا الشيء. سيري لا بانك الو ديري لهم التليفون لا بانك ديالك، طبيها في جوجل والمدينه فين درتيها، طب الو بغيت واحد الغونديفو مع الكونسيي ديالي. الا ما عندكش ان كونسيي مثلا ما عارفاش السميه ديال الكونسيي ديالك، قول لهم ما عرفتوش، يعطيوك ان رونديفو تمشي بغيت نحل واحد الكونت سيباغي حيت كنت حليتها مع راجلي وهادي وهادي، يقولوا لك ما عرفتش واش يطلبوا لك الموافقه ديال راجلك ولا لا، مي جو كخوا با، اولا حلي كونت اخرى وهني السوق صافي هذا ما كان. وديك الساعه عطي لهم لوغيب ديالك جديد الخدمه ديالك، وكان شيئا لم يكن، ما عنده ما يقول لك. بغيتي تعطيه الكود ديالك يفيريفي لك عاوتاني باش يكونترولي لك هذاك شغلك، ما بغيتيش هو هذاك، ولكن من الاحسن ديري لي فغي يعني واحد الكارني وديري الكونت ديالك، وكاو تبقى دوزي شويه في الكارني ديالك حتى هكا يعني ما يكونش عارف عليه والو. سي ميو بغيتي تعطي شي حاجه لماماك، بغيتي تعطي شي حد لشي حد شي كادو، بغيتي تشري راسك شي حاجه ما يبقاش يمرضك. كاينين الرجال بزاف بحال ديك النوع، بعض المرات كتجيهم الحاله لا ما ديريش هادي، لا يلا الشهر اللي فات شريتي هادي مثلا، هي الكاسبياش بزاف سي با بيان، ولكن ابارابور اكوا ما نديرش هادي. انت فاش دارك هادشي؟ انا ما نديرش هادي فاش دارك انت؟ فاش دارك عظامك؟ انا بغيت نشري هذه وما نقصراش من جهه الدار، شنو بغيتي انت؟ عندك ولدك، واش قطعت لك انا تربيه؟ قطعت لك انا تشري له شي حاجه؟ الو بوكو علاش كتهرس لي راسي انا؟ مهم انت سيري معاه بلاتي هي احسن في الاول، بغى يفهم تبارك الله، ما بغاش يفهم قول له اسمعني يا راجل انا ها شنو قلت لك، انا راني الحمد لله بخدمتي مستقله، نعرف نهضر، نعرف منين نخرج، نعرف هادي نعرف هادي. سيري شدي ان رونديفو من لاميري، خدي ديك لاسيستونس سوسيال ياك سميتها لاسيستونس سوسيال، سيري خدي معاها اسيستونس وقيلا وي اسيستونس سوسيال، خدي معاها رونديفو هضري معاها على المشكل ديالك مع راجلك وشنو كيدير، هكا كيكون عندك ان دوسي محلول وقيلا، تعاونك توري لك شنو ديري وهادي وهادي، حتى الا ما هداش الله غادي تكوني مبريباري انتي الدوسي ديالك، دفعي لي فيش دي باي ديالك، دفعي حتى الله يحفظ الا ما بغيتيش تبقاي معاها ولا ما بغاش يدير معاك الدراري ولا انتينا صغيره باغا تولدي باغا ديري حياتك، دفعي لاشي لهم يعطيوك واحد الدويره ديالك فين تعيشي، وان شاء الله يجيب لك ولد الحلال اللي غادي تجوجي وديري وليداتك معاه، باسكو راه واحد الراجل كيحرمك من الامومه ديالك وكيكونترولي لك لافي ديالك وفلوسك، شنو غادي تفهمي؟ شنو غادي تفهمي؟ راه ما رحناش هنا في المغرب، ما رحناش في المغرب، الراجل يدير فيك اللي بغى وما يجي عندك حتى واحد، حتى الجيران يسمعوا ويسدوا الباب، راه ما راكاش في المغرب، راكي في بلاد الحقوق. الا ما استغليتيش بلاد الحقوق فين فويق غادي الا ماشي دابا مني راكي صغيره وخدامه فويق، حتى يحيد لك خدمتك، حتى ديري بنق شي نهار ينفخ لك عينك وما تمشيش تخدمي ويخرجوك، شنو يعني فيقوا عافاكم البنات؟ يعني ماشي انكم ديروا الحروب ولا ما نعرف شنو، بيان سو راكم عارفين اني انا عايشه مزيان الحمد لله، راني مع راجلي متفاهمه الحمد لله، واخا يوقعوا بعض المرات المشاكل ما غاديش نقول لكم راه كنشدوا بعضياتنا وكنتنادفوا ولا شي حاجه، ولكن اي دار فيها صداع ديالها، مره ندبزو غير على ولدي، ولكن ماشي الدباز ندبزو دابا ابخي يقول لي شنو ديري في الماكله مثلا، اولا شنو ناكلوا اليوم، اولا واش شنو ديري اليوم، شنو عندك في لاجون، باسكو انا كنتحرك بزاف في هذه اللي ما نقدرش نحيدها، كنتحرك بزاف ما كنحملش ديك لا جورني اللي كدوز لي، يعني واحد النهار في الميه كنحتاج انني ندوزها في الدار، مي ما كنحملش ديك لا جورني اللي ما كيكون عندي فيها والو كنحس براسي جو سوي با امبورطونت، انا كيعجبني كون ديما كنتحرك، ديما عندي شي حاجه نديرها، ديما عندي الجديد، ديما سبحان الله كل واحد والطبيعه ديالو، انا هكا دايره فوالا. بالنسبه للتناقيره كاينه فين ما، ولكن اللي المهم من هادشي هو انكم كتدبزوا تما وكتناقروا تما وكتهضروا تما،
ماشي ديك النوع انك يتنقري معاه ويمشي من تما شهر، يمشي من هنا سيمانه، سير واحد يومين وكيكبر ديك الشيء كيكبر كيكبر كيتكبر وكيتلع لحن داخل القلب ديالك. نو نو ما كاينش. علاش؟ علاش انا واحد الانسان دابا، ها دابا انا انسان ياك، عندي لو شوا في يدي. دابا انا خلقني ربي بلو شوا، هو نيت ربي الله تعالى ما بزش علينا الاسلام ديريكتومو وجهنم ديريكتومو، طلقنا للدنيا كل واحد شنو يختار، حتى هو نيت ما بزش علينا، هو خلى لنا الحريه ديالنا التامه، كل واحد شنو تابع. كيف كتشوفوا في الدنيا كل واحد شنو تابع، ها اللي كيشرب الخمر، ها اللي كيكمي، ها اللي كيفسد، ها اللي كيصلي، ها اللي كيحج، ها اللي كيصدق، كل واحد كيدير في حياته واللي بغى في حياته. الوغ فوالا، وعلاش انا يجي واحد ولد ماما يفرض عليا شنو خاصني انا ندير؟ كاين اش غادي نقول لكم، كاين شي حوايج اللي خاصهم يتقالوا. وي الا لقاك مثلا كتلبسي واحد اللبس ما عاجبوش هو، بيان سوغ داك راجلك وكلشي، الذنب ديالك على رقبتو، راكم عارفين الذنب ديال المراه الا كانت معريه ولا كانت شي حاجه بحال هكا كيكون على رقبه الراجل، الا كان ما كيقول لها والو داكشي، هادشي اللي كيقولوا ناس زمان والله اعلم. الوغ الا كان هو اللي با داكور مع اللبس ديالك من النهار الاول، انا كنهضر ماشي حتى تجوجك، من النهار الاول يعني قلتي له اه، ومن بعد ما رجعتيش على ديك يعني ما درتيش ديك الفولار اللي طلب منك، ولا ما درتيش ديك الشيء اللي دار منك. بالنسبه للفولار يعني الفولار عادي هذيك بوحدها، الحجاب ما ديريش الا طلبوا لك الانسان وانت ما مقتنعاش به، باسكو ما غاديش تبقاي فيه بزاف. يعني كنهضر على حجاب اللي بالخمار والفولار والفولار اللي كيكون كبير هكا، والالوان اللي كيكونوا مغمقين ماشي محلو مفتوحين. اما الفولار، الفولار عادي نقدر نديرو حتى انا مع نفس اللبس اللي كنلبس بحال كاع البنات، هذا كيتسمى غير فولار مع السروال مع الصايا كل مره كيفاش، مع البوط مع حاجه قصيره، هذاك الشيء غير فولار يعني ديكور وصافي، اكسسوار وزايدينو بحال انا كندير لي شاربو وما فولار. مي انا كنهضر على حجاب، فرض عليك الحجاب وانت ما مقتنعاش به، قول له عطيني شويه الفرصه، الا وافقتي على الزواج وقلتي له اه من لي كونديسيون اللي وافقتي عليهم خاصك ديريه وخاصك تامني به ديجا من القبل. مي صراحه انا ما كنامنش بالزواج اللي مشى على لي كونديسيون، يعني من الاول قواعد خاصك تبعي هذه باش تقدري تجوجي بيا، خاصك تكوني هكا باش تقدري تجوجي بيا. انا حاجه وحده ما كنحملش واحد الانسان يبدل الطبيعه ديال الاخر، باسكو الطبيعه ما كيتبدلوش. عرفتي اش كتقول لي ماما؟ كتقول لك بنادم كيتبدلوا فيه الحوايج، ما كتبدلش فيه الطبيعه. يعني واخا يبغي يدير يبين راسو واحد يومين يبين راسو جونتي كيدير لك الخاطر كيعاونك، اين فوا تفوت واحد يومين غادي يعيا يرجع الحقيقه ديالو، سواء كانت مراه سواء كان راجل. الوغ بلا ما تحاولوا تبدلوا الطبيعة تاع عباد الله، يعني عباد الله كل واحد وبطبيعته، الا حبيتي يحبوا بطبيعته راه داكشي اللي فيه سبيسيال اللي كيخليك انت تعشقه. اما لو الا بدلتيه باش تردو بحالك راه ما تبغاش باغيه، اين فوا يتبدل على قبلك في الاخر غادي تعطيه باطا كيقولوا، يعني تعطيه بالرجل هكا وركله وتمشي عند شي حدا اخر اللي كيمشي عكس ديالك. حيت حنا ديما كنبغيو الانسان بطبيعه وبالكاركتر، هادشي سواء البنت كتبغي في الراجل كتحس باللي فيه الرجوله الا كان عنده سون كاركتر، والراجل كيلقى واحد الكاركتر اللي كتكون مراه يعني قاده وفي نفس الوقت فيها الانوثه والجمال، هالو كيبغيها وكيحمق عليها. واذا ما كانتش كتغير بيان سو كاينين شي حوايج يقدروا يتغيروا، مثلا الا كنتي مثلا ما كتغونجيش ما مرطباش ما مسوقاش، ملي كتجوجي كيكون كتعتنقي واحد المسؤوليه خاصك تبدلي فيها، ولكن ماشي تبدلي طبيعه كتبدلي في شي حوايج. المهم هادشي اللي بغيت نقول لكم البنات، وباغا ننصحكم زعما الصراحه عن تجربتي انا، ماشي شي بروفيسيونيل في هادشي ولا، ولكن مادام كتلتجؤوا لي الا ولقيتوني نقدر نفيدكم في شي حاجه على داكشي انا درت هاد لا فيديو، وحيت استفدتوا بزاف من الفيديو اللي فاتت. والمهم شنو الهدف ديالي من هاد لا فيديو، هو انك كوني قد مسؤوليه ديالك، خدمتي شاركي مع راجلك داكشي اللي تقدري، الا لقيتيه محتاج الا لقيتيه ما محتاج خبي فلوسك، في نفس الوقت ديري بهم شي حاجه تلقاهم لشي مومو، او عاوني في الدار. يعني ملي كتمشي لكارفور ولا الاوشوره باينه كتسخري راسي، امبوسيبل ما تكوني كديري والو كاع، ماشي تكوني كتشري راسك وصافي. وبالنسبه للنساء اللي ما خدامينش، راه كيف قلت لكم ضروري طلبي راجلك واحد لاسوم اللي غيعطيها لك، وما تبقايش يقول لك لا صحابات. علاش صحابات؟ لا، اختاري واحد الصاحبه اللي تكون مطوره وتكون كتعرف بزاف د الحاجات، واختاريها وتكون جارتك، وماشي ديك الصحبه تدخلي عندك البنات لدارك وهادي وهادي. لا، صحبه تكون على من الباب لبرا، يعني تلاقيتو تخرجي معاك وليداتك ديري الراجل علاش يحبس لك؟ واش انت جايه هنايا تباتي وتجلسي في الدار؟ صافي هادشي اللي غادي ديري، تصبني وتفركي وديري وديري هي في الدار، ما تخرجيش ما ديري الصحبات. ملي تخرجي تخرجي بوحديتك تخنطي في 5 دقائق، يلا مع الخرجه ديال الباب كتقولي نرجع احسن لي. لا، غادي تخرجي تلاقي بنسه الا ما بغاش لي با داكور ما تقولوش،
تعرفي انت بنسى خرجي ديري صاحبتك سيري دوري كملي يقول لك فين كنتي يقول لك كنت عند حد الباب حيت ما يستاهلش ما يستاهلش الحقيقه علاش انا نصدع راسي ونعطي الحقيقه النهار اللي غيعرفها ونقولوا اه صاحبتي ما لقيتينيش مع راجل درتو صاحبي صاحبتي هي واشنو المشكل لقيتها مزيانه ما كنمشيوش انا وياها نضربوا الشيشه راه حنا جالسين مع ولادنا كيلعبوا وداك الساعه خليها امام الامر واقيش غايقول لك اش غايقول لك اش غايدير لك وفكري غير بعقلك واش يدير لك شي حاجه حيت راكي مصاحبه مع بنت شنو يدير لك علاش هو عنده صحابه واش هو ما عنده صحابه سبحان الله كيبقى لك جالس في النهار كله في الدار ملي كيمشي للخدمه ما عنده صحابه كوني منطقيه حبيبه وفكري بعقلك راه عندك ولادك وانت كتبروتيجي راسك وراكي في واحد الدوله اللي كتبروتيجيك الو ما عندكش علاش تخلي الراجل يمد عليك يدك نهائيا باسكو انا ما فهمتش يعني كاينين واحد يعني اش غادي نسميهم هنايا مي فريمون كتعطيك خاطرك انت اللي راجل انك تاخذ اليد على اختك او على مامك او على مرتك راه ملي كتضرب مرتك واش ما كتفكرش بلي هذيك مامه ولادك ولادك كيشوفوك في ديك الحاله اولا كتضرب مثلا مرتك وتفكر بلي راك في ديك اللحظه كتضرب مامك كتقلل الاحترام لمامك حيت امراه عطاتك حياتها خرجاتك من كرشها وعطاتك الحياه باش تمشي تضرب مراه بوحده اخرى اللي والدها لك ولادك فريمون يعني عادي عطيك حياه عطيك ولادك اللي غيخليو سميتك تكبر وانت ماشي تشدها بام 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 صحابك ما عندهاش اللي يدين تنوض معاك وتخبشك اولا حيت كتحتارم انك انت راجل والرجال قوامون على النساء ماشي في الضرب قوامون على النساء باش تهلاو فيهما البشر وعباد الله ماشي باش تضربوهم سمع الرجال قوامون على النساء ومش يقوم عليها والرجال قوامون على النساء باش تهلا فيها وديرها فوق عينك وراسك انا ما فهمتش كيفاش كتفكروا ماشي كلشي رجال بيان سو كاينين رجال مخيرين واحد راني دزت فيه الحمد لله يا ربي الحمد لله يا ربي هادشي اللي غادي نقول لكم وكنتمنى لاي وحده تدوز في عائله مزيانه وكونوا متاكدين الا كانت حماتكم يعني خايبه ولا اي حاجه كونوا متاكدين باللي راه ما خايباش راه هي كتخاف على ولدها كيجيب لها الله خديتيه منها في ديك لو مومون مي ابري انت اللي كتعرفي واش ترضيهم معاك مزيانين ولا لا باسكو الا كانت حماتك الجانب ديالك يعني كي كنقولوا الا كانت حماتك معاك عرفي ولي ولدها عمر يزقل معاك هادشي اللي غنقدر نقول لك يعني الا كانت حماتك من نوع انه يدير لك واحد المال راجلها راجلك حداها غتقولوا ايه انت اش كدير البنت ترانكيله عندك الزهر دستي فيها وهادي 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 فكر مزيان وهادي وهادي تم تم يطلب لك السماحه ولكن الا كنتي كديري المشاكل مع ماما هو دخلت لي امك دارت لي امك دارت لي امك دارت لي امك راه هذيك ما راه ما غاديش يبدلها انت اللي غادي يقدر يبدلك فوق ما بغى هي هذيك ما عنده وحده وحده يعني كما كانت كتبقى ما انت ماماك كما كيشوفها هو انت كتشوفيها ماماك كتبغيك وما تقدرش ما تقدرش تفرط فيك وراه حتى ماما ما تقدرش تفرط فيه وكتبغي خاصك تعرفي هذه يعني الا كسبتي عائلته كسبتي راجلك الا تقت فيك عائلته تقفيك راجلك يعني دابا كاينين بزاف ديال البنات طاحوا في هذا المشكل هذا هو يكون راجلهم مزيان معاهم يبقاو حرش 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 هذيك مرتك هذيك الا طلقتي لها تما فين غادي تعرف كل شيء وتما فين غادي تخلي لك الدراري تما فين غادي تمشي تما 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 والراجل بعض المرات كيكون نيه البلوبا ديال المرات هما مطورين نورمالمون ولكن بعض المرات كيطيحوا في الفخ ديال النزاع ومن بعد كيقول لا ما تخرجش تبقى ديما نيه وتبقى ديما مقابله وليداتها في الدار وبعض المرات كيديروها ماشي على حاجه خايبه تلقاي دابا وحده كتشوف فيها راجلها مزيان معاها وكيدير لها كلشي ولكن ممنوع تخرجي هكا بوحدك وممنوع ديري صحابات من عند الله باسكو خايف انك تخرجي وتعرفي حويجات وهذا وهذا ما تبقاش يشدك في الدار كيصحاب له دابا حنا كيصحاب لهم حنايا دابا من ديك النوع اننا عمرنا شفنا الحريه اولا نقولوا حنا بحال واحد الطير اللي كنا شادين عليه في شي قفص ومنين تلقوا له عمر يرجع والبشر راه ماشي جايين من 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 الخربه ولا من الكهف راه كنا عايشين في الدنيا راه ولا بغات تخرج مرتك بغات غير تخرج تعرف تعرف على الناس باش حيد الغمه اللي عندها على قلبها والناس اللي خلات في المغرب ولا خلاتهم في الجزائري ولا في تونس اللي خلات حبابها خلات حياتها لو بغات دير حياتها عاونها عاونها دير حياتها تكون حياتها تربي ولادها تقريهم تهضر معاهم مهم انا كنتمنى تديو بكلامي وديروا حياتكم تشوفوا القدام وتهضروا مع رجالاتكم وتصايبوا العلاقات ديالكم سورتو الا كانت ضايعه مع مع العائله ديالهم ما تبقايش تكونتي باللي لا راه انا داروا لي داروا لي داروا لي وانا ماشي انا اللي غادي نمشي نهضر عندهم لا ماشي انا المره الاولى عطي لهم فرصه الثانيه عطي لهم فرصه الثالثه عطي لهم فرصه الرابعه عطي لهم فرصه الخامسه اخر فرصه ديري خمسه د الفرص لعائلته رجعي معاهم
ونسال فريمون نسال. خامس مره ما تدوزيش من تما حتى يطلعوا لك هما الشان ويجيو يباردونيو ويطلبوا السماحه وتحسي بهم باللي غلطوا وطالبين سماحه حيت هذوك والدي هذوك والدي ما غاديش تبدليهم. ولكن الا كانت شي النوطه ديالك اولا مرت خوه ولا هادي ضربي النخال باسكو هذوك محسادات ما غاديش ترجع معاك بنيتها باسكو فريمون ما غاديش ترجع معاك بالنيه ديالها واخا ترجع ما ترجعش بنيتها الوغ ضربي النخال. اللي كاين في هادشي هو ماما وبابا سورتو الوالدين احسانا سوا ديالك سوا ديالو هادو اللي كيهمو هادو واخا يديروا فيك ما نعرف شنو يديروا فيك كاع بقى ترجعي معاهم. ولكن شي لاخر عطي لهم خمسه الفرص بون فينال بون فينال ماشي عاد تزيدي معاهم حيت كتبقى لا فامي يعني غير باش تيفيتي انكم تلاقاو في شي مجمع ديال لا فامي وتكوني حسب اللي مستريسيا ولا شي حاجه ماشي هي هذيك. عطي خمسه الفرص وما تزيديش عليهم خمسه درت 10 خمسة الفرص ما تزيديش عليهم مع بابا وماما. كيف قلت لكم ديما عطي فرص ماشي مشكل حيت ناس كبار وكيبقاو والديه ما تقدريش تبدليهم وهو ما يقدرش يبدلهم. وخاصك تعرفي واحد الحاجه بهالطريقه اللي كنفكر بها انا فريمون اقسم لك يمين الله بلي مراد الا جات ماما دابا انا الحمد لله مع حماتي مزيان وكلشي الا جات ماما تهضر فيا ولا تقول له شي حاجه عليا والله العلي العظيم هو الاول اللي ما يهضرش معاها باسكو اللي ما يهضرش معايا ما كيهضرش معاهم ماشي على شي حاجه باسكو كيعرفني انا ماشي من النوع اللي نقول له ماما كدرت لي وفعلت لي وفعلت لي وفعلت لي وفعلت لي اولا الله ينعلي ما محشمه ولا انا اولا يعوك اولا هادي اولا هادي ونبدا نزبل وندير وندير. كيعرفني بزاف بلي انا مني يدير فيا بنان شي حاجه خايبه اخر حاجه نهضرها هي معاه والا كانت بابا وماما الا كان شي حد اخر عادي نقدر نهضر نقول له علاش دارت بحال هكا يا حشومه يا نانانين نانانانانا علاش وعلاش وعلاش وابخي كنسكت وما كنسوقش لديك الانسانه نهائيا ولا ديك الانسان نهائيا كان شيئا لم يكن. ولكن بالنسبه اللي كيغلط فيا زعما من عائلته ولا شي حاجه عمر في حياتي عقلت باللي عطى فيا اليد اولا عرفني يعني ولا عرفني غلطه راه يقولها هو مراد عنده كوريكت يعني ماشي زعما يعرفني غلطه ويدير. الحمد لله يا ربي جامي حياتي كامله جامي غلط في شي بنادم جامي في حياتي غلط في شي واحد. بغيت نقول شي هضره كنقولها في الوجه ماما ديما كتقول لي ما تبقاش تهضري في الوجه باسكو الناس ما كيقبلوش الهضره في الوجه كتجيهم قاسحه. مي كنقول لها انا قبل ما يخرجوا ديك البرنامج نتاع قاسح احسن من كذاب ديما كنقول لها اللهم نقصح معاهم في الهضره ويعرفوها باللي الحقيقه ويعرفوني باللي كنهضر معاهم من نيتي احسن ما نكذب عليهم ونبقى نهضر فيهم في ظهرهم. انا ديما هذا المنطق راه عندي وكيف كنقول لكم طبيعه الانسان ما عمر كتبدل كيتبدلوا غير الحوايج الوغ انا ديما هكا وما غاديش نتبدل يعني صراحه هي عندي صراحه سوا قبلها سوا ما قبلهاش. ولكن بيان سوغ الا كنت كنعرف واحد الصراحه كتجرح كنقولها بواحد الطريقه اللي بلوتون ما تجرحيش فيها يعني كنقولها بواحد الطريقه اللي كتكون شويه مزيانه وشويه حنينه يعني على حساب لي سونتيمو ديال البيرسون كيهموني بزاف اولا كنخلي حتى لواحد لو بون مومون عاد كنقولها بشي طريقه عاوتاني اللي كتكون لابقه وكلشي. المهم كنتمنى الفيديو ما يجيكمش طويل عاوتاني البنات باسكو والله العلي العظيم كنعرف ما كتسخاوش بيا كتقولوها لي كتقولوا لي ما سخيناش بالفيديو واخا طويله كتبغيو تفرجوها ولكن والله ما كنديرها بالعاني دابا فريمون والله الا بحال اللي ولات سبيسياليتي ديالي هي الفيديوهات الطوال في اليوتيوب يعني خاص الانسان اللي كتفرج فيا ضروري خاصهم 30 دقيقه للفوق. فريمون والله ما كنديرها بالعاني ديجا كنهضر بزاف وديجا كنخاف ننسى لكم شي حاجه وكيعجبني نعطيكم داكشي بالديتايل المدقق ونشرح معكم كل شيء. والغلط اللي كندير هو ما كنكتبش في ورقه حيت لو كان كنت كنكتب في ورقه نعطيكم كاع اللي كيجيني للعقل في ديك لو مومون اللي كنبدا يعني كنبغي نبدا الفيديو وننصحكم اكثر. دابا راه مشى لي بزاف د الحاجات وانا حاسه بهم كنحاول نتفكرهم ومهم تو كنهضر مي والو مي المهم حاجه وحده واخر حاجه غادي نقولها لكم كنصيحه من اختكم الكبيره بالنسبه للناس اللي كبيره عليهم ومن اختكم الصغيره بالنسبه للناس اللي صغيره عليهم. وكنقول لكم زعما عيشوا حياتكم مزيانين مع رجالاتكم ولكن بثقتكم في نفسكم وبالهضره ديالكم حتى نتوما معاه حيت خاصكم تكونوا هكا متفاهمين. الا كان واحد كيهبط واحد كيطلع واحد كيشرق واحد كيغرب ايماجيني دابا نتوما فواحد الباطو هذا كيجر من هنا وانت كتجري من هنا هو كيمشي لك من القدام انت كتمشي من اللور داك الساعه ديك الباطو شنو كيدير كيغرق كيهبط تحت الارض يعني في الماء يعني كتغرقوا. يعني من الاحسن يكون واحد اللي كيبغي وهضروا مزيان. وبالنسبه للبنت اللي صيفطات لي ميساج صراحه بزاف اللي صيفطوا لي ميساج كنتمنى نكون جاوبتكم هنا مي هاد البنت اللي صيفطات لي ميساج انها خدامه باسكو اول بنت من ديك البنات اللي خدامه وراجلها يكونترولي لها فلوسها وهذا وهذا ما تقدر تشري والو بفلوسها هادشي اللي دراني الحال باسكو نورمالمون تقدري تشري اللي بغيتي بفلوسك وخاصك انت ترجعي الثقه ديالك براسك وترجعي الايام ديالك شحال هادي. ونصيحه مني ما تعاودوا والو لماماتكم
الا الا كانت شي حاجه سيريو باسكو فريمون ما تعلموش ماماكم كي راها في هذه الحاله غادي تقدر تخلع تقدر تمرض تقدر تموت فيها وانت ما سايقه الخبر فريمون انا غير ملي درت لاكسيدا هنايا ما قلتها لاش ابخي 3 جو خويا ما بغاش يقولها لك يقول لي تكلفي انت غتمرضني تبقى تقول لي كيفاش وعلاش وهذه وهذه وقلتها لا انا من بعد 3 جو مي ما طاقتنيش بلي بخير بدات مرضت وصلت للسبيطار تحت في الزنقه وصلت للسبيطار ما راهياش حدايا وخافت تسحب لها بصح كنكذب عليها باسكو انا ماشي من النوع اللي كيتشكى يعني واخا نكون مقصحه وهذا كنقول الحمد لله كيف درت في السبيطار انا كنموت وقلت لهم لا راني مزيان باغا غير نمشي نشوف ولدي ونشوف راجلي مي فريمون والديكم خليهم بعاد على هذا الموضوع حلي اي حاجه عندها الحل حلي داك الشيء في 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 الاخر في دارك الا ما كاينش الحل كاع وغادي تاخدي واحد القرار اللي نيشان سيريو داك الساعه هضري مع ماماك وشرحي لها شويه ديال المسائل ما حتاش تقولي لها كيضربني وتكرفس عليا وهادي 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 شرحي لها شويه المسائل كل مره بقات تلوحي لها شويه يعني ماشي خطره وحده بوم فهمتوني هكا باش ما تخرجوش على حياه والديكم وكنتمنى تستافدوا شي حاجه تكونوا استفدتوا شي حاجه ونكون جاوبت منكم شي وحدين وعافاكم كتبوا لي في لي كومونتير شنو بغيتوا تعرفوا على العلاقه اللي بين حمات وبنتها يعني الحمات ومرات ولدها كيفاش انا كندير مع حماتي كيفاش في الاول مني جيت المشاكل اللي وقعوا كيفاش تعاملت معهم كيفاش تعاملت معهم من ناحيتها وكيف قلت لكم حماتي راه كتحسبني بحال بنتها بحال اللي انا كنحسبها بحال ماما وكاين عندها عروسه يعني ماشي انا بوحدي اللي عروسه معاها مي ما عندناش نفس العلاقه حيت حماتي كيف قلت لكم راه ماشي واكله صبعها اولا راجلي واكل صبعو حيت كيتعاملوا معايا انا مزيان ويصحاب لكم بلي انا مكونترولياهم ولا يتخيلوا شي حوايج راه بالعكس راه حماتي الناس اللي كيعرفوها راه هي مطوره وحتى هي قاصحه وعندها هضرتها ولكن مادام انا ما كتلقاش فيا شي حاجه اللي كتاديها مادام كتلقاني كنبغيها وعارفه الحب ديالي ليها واي حاجه كنمشي لها الا وكنتفكرها هي الاولى يعني كتعرف مزيان باللي كنبغيها من قلبي وكنتفكرها اكثر من ولدها قالوا على داكشي حتى هي كتفكرني اكثر من كلشي واو تاك وميمي صافا البنات المهم حتى ولدي العفاق نفس الفيديو بحال داك النهار وي ماما جتودن واو بغى يشرب يلا هو البنات كنتمنى تكونوا استفدتوا وما ديروش الصداع تفهموا بالاول باللي هي احسن حتى الا والو عاد ديك الساعه نهضروا ان شاء الله في الايميل ولا في الميساج ونشرح لكم كلشي داكم بيبي يلا الحبيبات ديالي نمشي نعطي له ما يشرب ونقول لكم نشوفكم ان شاء الله مع فيديو جديده يمكن غادي نفيرمي نفس الفيديو عندي واحد الحاجه نفيرميها يمكن نفيرميها في نفس النهار تهلاو لي فراسكم بزاف كنتمنى تستافدوا السلام عليكم هاتو صميمياتو